دکاناں گھتیندیاں پئن، سپورٹ اساں دکان انہاں دے نال گھتوں انشاءاللہ۔ السلام علیکم، میں محمد قسمت، تساں دے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ اللہ دے کرم تے فضل نال کرن پئے نواں ولاگ سٹارٹ۔ ساری ریکویسٹ وی آندے سارے چینل کوں مار کے جلدی جلدی سبسکرائب، لائک تے شیئر، دوستاں نال شیئر کر کے اڄ کرن پئے مزیدار ویڈیو شروع۔ ویور، میں جیڑھی مطلب جیڑھا نواں ولاگ سٹارٹ کرنا، میں پیاری لوکیشن ہو، پیارا ماحول ہو، ویوراں کوں اچھا لڳے، ساکوں اچھا لڳے۔ اس ٹائم مطلب گھاہ ہی آکھ سڳدے، بسرین ہی آکھ سڳدے وے، اوندے وچ پہنچ چکے سے۔ مطلب تہاکوں پچھوں the view check کرن۔ ون، ٹو، تھری، گو۔ اینے ماشاءاللہ خوبصورت ویو چیک کرو۔ ماشاءاللہ، ماشاءاللہ خوبصورت۔ اتھے سورج بالکل غروب تھی ڳئے۔ اے ݙیکھو ایݙو the view check کرو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ خوب ویو چیک کرو۔ اے یکا ویو چیک کرو، ماشاءاللہ خوبصورت۔ ماشاءاللہ کمنٹ وچ پڑھݨا ہے چا۔ اے ݙٹھے نے، مطلب ڳالھ ہے، ݙیکھو ماشاءاللہ خوبصورت۔ اوئے ہوئے ہوئے، مزہ آ ڳئی ویور۔ اے جی پیاری لوکیشن، گھاہ مطلب ڄمدا پئے، مطلب اے کپیندے آن نال نال ڄمدا آندے بالکل۔ اے پچھوں ویور بالکل، پچھوں مطلب اے کپیندے آن، اڳوں مطلب اے ڄمدا آندا رہندے، مطلب اے پچھوں کپیندے آندا رہندے، ولا پچھوں ولا منڈھوں کولوں ڄمدا آندا رہندے۔ تے اڳوں مطلب ایویں سمجھ کپیندے آندا رہندے، پچھوں ڄمدا آندا رہندے۔ تساں کوئی ڳالھ نہیں سمجھ سڳدے وے۔ یار دیہاتی لے انہاں کوں چنڳا پتہ، شہری شہریاں کوں اتنا پتہ ہے کانا۔ ویور ولاگ دا اینڈ نہیں کریندے پئے۔ جیڑھے ویلے مطلب میں پیارے سین اتے آکھݨا، پیارے مطلب لوکیشن تے آکھݨا، میں کہ ولاگ سٹارٹ کراں، سورج بالکل لہہ ڳئے، ݙینہہ لہہ ڳئے، ہمیشہ دے تاں نہ وݨنے۔ ولا مطلب ولاگ تاں سٹارٹ کر چھوڑے، ولا پیارا ماحول ہوسی تے ولا ولاگ بݨیسوں انشاءاللہ۔ اے سبھائیں آ سڳدے وت ٻئی وت پیارے ماحول نال تے میں آکھی ویوراں نال اے وی شیئر کیتی ڄلاں کیوں ولاگ بݨیساں نا، ولاگ مطلب میں بڑا ہی بݨیندا وداں، مطلب پیاری لوکیشن، پیارے ماحول نال آیا کرنا ویور۔ ون، ٹو، تھری، گو۔ یہ دیکھو، یہ مطلب، یہ دیکھو نا، یہ مطلب اس کو کیا آکھتے ہیں؟ ریت، ریت آئی پڑی ہے۔ یہ دیکھو بجری آئی پڑی ہے۔ تے یہ دیکھو سورج بالکل غروب تھی ڳیا ہے۔ یہ دیکھو دکان کے مطلب ایرے کھٹے پن ݙٹھے نے بالکل ہے۔ ویور، بالکل اݙو ساݙے دوست دی دکان مطلب بݨویندا پیا ہئی۔ انہاں مطلب اے جاہ ٻئی کیتی ہے۔ اڄ کل ویور تہاکوں پتے، اڄ کل حالات ہر بندے دے اوکھے ہوندن نا۔ انہاں مطلب اے پہلا کیتی نے ایہا دکان والی جاہ کیتی نے۔ اے وچوں والی ڳلی نکتی پئی ہے، ݙٹھے نے۔ اے ݙیکھو بالکل۔ اے وچوں والی ڳلی نکتی پئی، اے نے ٻنا۔ اے ٻنا ایݙو مطلب میݙے دوست تے ایݙو میݙے دوست کیتی ہے، جاہ کیتی نے۔ اے جیڑھا ٻنا نکتا پئے ویور۔ تے ایݙو میݙے دوستاں کیتی ہے، دوست دی دکان بݨدی، اے دوست دی دکان ہے، تے او ہی مطلب دوست دی دکان ہے، پرلے وی۔ ݙٹھے نے روڈ دے سامݨے سیند تے دکان ہے۔ سپورٹ ہووی ویور، اساں دکان بڑا انشاءاللہ تیݙے دوئیں راہ نال رہ ونڄے سارے کٹھے۔ تے اے ݙیکھو، اتھاں مطلب گھاہ ماہ وڑیا پئے، خوبصورت لوکیشن ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ میں کہ ولاگ ویور ایں نہ کن ݙو ݙیہاڑے چھٹی کیتی، میں ڈیلی مطلب اڄ دی ݙیہاڑ دے ݙو ولاگ میں بݨا چکیاں۔ ہک اے بݨیندا وداں، ہک پہلا بݨیا پئے، او راتی رات ہی اپلوڈ تھی ویسی۔ بسم اللہ۔ ویور اذان آ ونڄݨ بن، اذان آ ونڄݨ ملدے سے۔ کئی کئی تاں آیاں وڄن۔ بالکل۔ تے ویور ݙٹھے نے، اے مطلب اے اݙو ٻنا ہے تے ایݙو مطلب اے ٻنا ہے۔ ݙٹھے نے، بالکل ایہا وچوں والی زمین کیتی نے، پرلیاں سارے دوستاں کیتی، اے وی سارے دوست ہن، پرلے سارے دوست۔ محبتاں نال یار، اے محبتاں ہن بالکل۔ نال نال دوستاں دی دکاناں گھتیندیاں پئن، سپورٹ اساں دی دکان انہاں دے نال گھتوں۔ انشاءاللہ ایہا ویڈیو انشاءاللہ تساں وائرل کرنی، بالکل وائرل۔ وائرل کرنی ہے نا، اساں دوستاں دے کٹھے نال دکان بݨاؤں۔ اساں تاں مطلب پرچون والی دکان بݨاؤں، میݙی دل دی ایہا خواہش قبول فرماوے اللہ پاک ہی، تساں ہی سپورٹ ݙیوݨی ہے۔ ٹھیک ہے، انشاءاللہ دوست بالکل نال ساݙے گھر دے نال بالکل تھی ویسن۔ مطلب او ہی تے اے وی بالکل ݙٹھے نے۔ ماحول تہاکوں نال انشاءاللہ دکاناں انہاں دے بݨسن رہندیاں۔ جیویں جیویں ہوسی نا، او تہاݙے نال انشاءاللہ شیئر کریسوں رہندے۔ ݙو ݙیہاڑے ویور میں اس واسطے چھٹی کیتی وی، ماحول ہے ہی کانا، روح تھیندا نہ ہئی، سردی ہئی ٻہوں ساری۔ اڄ موسم کترا ہی ٹھیک ٹھاک ݙکھائے سے۔ تے موسم وی ڳالھ ٹھیک اے۔ وچوں ݙٹھے نے، وچوں مطلب گندم دے وچوں اساں ٹپدے نا، گندم مطلب اے لتڑیج ویندی ہے۔ بالکل حق ہے، سارا نہیں بھردا اساں۔ لوک تے ہی سے تے ٹپدے ٻہوں ہی سے گندم دے وچ، گندم لتڑیندے سے۔ ݙٹھے نے، اے ٻئی وچ ٻنا وت ویندا پئے۔ اے ݙیکھو۔ انشاءاللہ تہاکوں اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی، اچھا لڳے تاں چینل مارو سبسکرائب، لائک تے شیئر، دوستاں نال شیئر کر چھوڑنے، کمنٹ تے لازمی ݙسݨے اڄ دا ولاگ کیویں لڳے۔ ولا ملیں گے نویں ولاگ نال۔ اللہ حافظ۔